فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال روندن، ساری رات بکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں، کھݙیندیں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، پتہ نئیں کن کریندا ایں۔ سدا ہنجواں دی تسبیح کوں، پھریندیں شام تھی ویندی۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی رات دی پوری کریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات میݙی ہے، چلیندیں شام تھی ویندی۔ السلام علیکم ناظرین، میں ہاں عثمان خان تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل عثمان خان آفیشل۔ اڄ دے موضوع دا تہاکوں میݙی پہلی جیڑھی میں غزل پڑھی ہم، ہوں توں پتہ لڳ ڳیا ہوسے۔ اڄ دا موضوع ہے سرائیکی دھرتی دے نامور شاعر شاکر شجاع آبادی دے حوالے نال۔ کجھ ݙینہہ پہلے ہک ویڈیو وائرل تھئی ہے، جیندے وچ انہیں کوں موٹر سائیکل تے چا تے ہسپتال ویندے پن ہک شخص۔ تاں اتھوں اندازہ تھیندے کہ پاکستان دے وچ مشہور لوگیں دی کتنی قدر ہے۔ تاں اڄ میں شاکر شجاع آبادی دیاں مشہور نظماں، غزلاں تے ݙوہڑے وی تہاکوں سݨویساں۔ تاں دوستو، شاکر شجاع آبادی کئی تعارف دے محتاج کائنی۔ ہر کوئی اونکوں ڄاݨدے، ہر کوئی اونکوں پہچاݨدے۔ پچھلے ݙینہہ جݙݨ انہیں دی ویڈیو وائرل تھئی ہے، ہوں توں بعد وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب، جہانگیر ترین صاحب، یوسف رضا گیلانی صاحب انہیں کنے ڳن اور انہیں دی عیادت کیتے نے اور انہیں کیتے وظیفے دا اعلان کیتے۔ تاں ناظرین، شاکر شجاع آبادی نے ہمیشہ ملک دی بہتری، غریبی دے اتے، جیویں زندگی گزاری نے، اپݨی زندگی دے اتے ہمیشہ شاعری کیتے نے۔ شاکر شجاع آبادی نے ہیں ملک دے نظام دے خلاف، تاں اے غزل میں انہیں دی تہاکوں سݨوینداں، تہاکوں اتھوں پتہ لڳسے۔ شاکر شجاع آبادی نے آکھیے کہ اے پاکستان دے لوکو، پلیتاں کوں مکا ݙیوو، نہ تاں جئیں اے ناں رکھے، اے ناں ہوں کوں ولا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے، ایہوں جی ہر عدالت کوں بمع املاک اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے، منافق توں تے بہتر ہے کہ ناں کافر رکھا ݙیوو۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغات ناں ہے شاکر دا، چڑھا نیزے تے سر میݙا، میݙے خیمے جلا ݙیوو۔ اے جیڑھی غزل میں پڑھ ڳیا، ایندے وچ شاکر شجاع آبادی آہدے پن کہ پاکستان دے لوکو، پلیتاں کوں مکا ݙیوو، نہ تاں اے جئیں ناں رکھے، اے ناں ہوں کوں ولا ݙیوو۔ ایں توں علاوہ ہمیشہ شاکر نے محنت دی ڳالھ کیتی ہے۔ ایندے وچ ہک غزل میں شامل کیتی ونڄاں۔ شاکر نے آکھیے کہ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال تے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ مریض عشق خود کوں کر، دوا دل دی سمجھ دلبر۔ مریض ڄاݨے، دوا ڄاݨے، شفا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نئیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ ایں توں علاوہ شاکر شجاع آبادی نے پیار و محبت، انس اور ہیں توں علاوہ ہی ٻہوں سارے جیڑھے شاعری کیتی ہے، ٻہوں سارے موضوعات دی شاعری کیتی ہے۔ تاں انہیں دے حوالے نال میں کجھ اشعار تہاݙی خدمت وچ پیش کرینداں۔ شاکر شجاع آبادی نے ہک جگہ فرمائے کہ ساکوں پیار پریت دے سفریں وچ کہیں جھݨک ݙتی، کہیں سنگ ماریے، کہیں ماریے سمجھ تے لاوارث، کہیں سمجھ کے رول ملنگ ماریے۔ جیندا جے توݨی ہتھ پہنچدا ہا، ہر شخص ساکوں کر تنگ ماریے۔ ہے شاکر ساکوں ارمان ایہو، جینکوں کھیر پلائے اوہو ݙنگ ماریے۔ شاکر شجاع آبادی نے آکھیے کہ بے دید سڄݨ دی یاری توں بندہ سنڄ ہووے تاں ٹھیک اے۔ بے دید کہیں دے ݙکھ سکھ وچ نئیں تھیندا مول شریک اے۔ منگو وعدہ ملݨ دا بھل چک کے، ݙیسی ہر دم غلط تاریخ اے۔ کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک اے۔ شاکر شجاع آبادی نے آکھیے کہ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، دفعہ ہک یا بھانویں 10 لا ݙے، یا بھر پستول توں گولیں دا، میݙے سینے وچ ٹھا پالا ݙے۔ ہے جرم کہ پیار ضرور کیتے، کر معاف یا سخت سزا لا ݙے۔ تیݙے در تے شاکر موئے پئے ہیں، یا کفن پوا یا بھا لا ݙے۔ تاں ناظرین، ݙیکھو شاکر شجاع آبادی دی کیا شاعری ہے۔ تاں تہاݙا وقت ضائع نہ کریندے ہوئے ہک ٻی غزل میں تہاݙے توں پیش کرینداں کہ شاکر شجاع آبادی نے آکھیے کہ کر مرضی جتلا دل آکھی، توں مرضی دا مختار جو ہیں۔ تیݙے یار جو ہیں تیکوں کیا آکھوں، ساݙے دل دا چین قرار جو ہیں۔ ساݙی شان کتھاں، تیݙی شان کتھاں، اساں نوکر توں سردار جو ہیں۔ بھانویں رت دے نیر روا شاکر، تیݙا حق بݨدے دلجار جو ہیں۔ شاکر شجاع آبادی ہک قیمتی اثاثہ ہے، سرائیکی وسیب دا شاکر شجاع آبادی ہک قیمتی اثاثہ ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں انہیں دی قدر کروں۔ بعد اچ بندہ جیڑھے مر ویندے، ولا تاں ہر کوئی قدر کریندے، لیکن ساکوں چاہیدا ہے اساں زندگی اچ ہی انہیں دی قدر کروں۔ ہیں واسطے تاں شاکر شجاع آبادی نے آکھیے کہ اڄ ماݨ ہے تیکوں غیراں دا، کجھ حوصلہ کر تیکوں یاد آوساں۔ اے چار ݙینہاں دا جوبن ہے، میݙا چن دلبر تیکوں یاد آوساں۔ ودا روسیں پل پل یاد دے وچ، جݙاں شام سحر تیکوں یاد آوساں۔ حالی شاکر یاد نی آندا میں، جݙاں ویساں مر تیکوں یاد آوساں۔ نا کہ شاکر شجاع آبادی دی قدر کرݨ، ایز اے وسیب، ایز اے پاکستانی ہووݨ ساݙا فرض ہے اور ساݙا حق بݨدے کہ اساں انہیں دی قدر کروں۔ او کتنے عظیم شاعر ہن، تساں انہیں دی قدر کرو۔ تاں انشاءاللہ تہاݙے نال ملاقات تھیسے اڳلے پروگرام اچ۔ تاں اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اللہ حافظ۔ ویندیں ویندیں میں شاکر دا ہک قطعہ پڑھساں، تاں ولا تساں کنوں اجازت چاہساں۔ شاکر شجاع آبادی نے آکھیے کہ کیوں ٻئی چمنی ݙیکھاں بھالاں، مفتا تیل جگر دا ڳالاں۔ دل تاں آہدے سوجھلا ہووے، گھر ہووے تاں ݙیوا ٻالاں۔ اللہ حافظ۔